outro gosau risma kesa khatarnak timaro samad wan ladku chu doctor magar yem sadan pat nikas ki time go tati os berozgar ladka is karobar ka dukan os kholish mehnat kara magar wan os amad is doctor yem chi kes ka sath agar to mufti hazrat nishan bi aur tu yo chu kam ka mamla achi va ye sore apus gam ja san pakdomut isha san mazi me aur pakdomut kashmiras man chak ajib rasma drama sugo mazi me aur traun nikah khadar khabar ye tisha gam asman ye tisha di ha pakka Yachiri, مگر چھو میں ون گاو گند خطبس من اگر ز چیز کریو تو کم اخ پرنہ لوکل امام صاحب خطبہ نکاح تے بے کڑھنی منجی می اور نبر کشمیر بن جنت سری گھر بارن سکونک تاشا پتہ بھی ہے شان لوکل مولوی اچھو وجہ یل مولوی صاحب یہ کفواری کج بٹھن دل بیٹھا یل یی اسلام آباد بیٹھا امس کیسے پتہ یتنی گز کیا بیس مچس پتہ مگر اس لوکل مولوی صاحب چھ آسا امس آسا سور علاقہ پتہ لہذا چھ تمنی بنیادن پیٹھ ات نکاس انجام چھ ات کت دویم کت چھ یل یہ مزب یور نیبر یہ کرنا اس بچو دوکھ ہس اسی پرانی ست طریقس کو اس بچو دو خس جن ٹھیک ہے مزیم یارن ہن در خاص طور مزیم یار یو سک تھرڈ پارٹی چھ اسا یم نہ تو چھ تن چھ ہم یس مزیم اپ پارٹی اچ یم ساتھ تیم تیم چھ اسن پتہ ہے یہ معاملہ اور تیم چھ دات تیوتا اپوز تیوتا دوک تیتا تی معاملہ ہرالا اسو نہ کہ یس لڑکی چھ تی ساتھ دیندا چائے چھ اسن تیار گمس اج چھ فجرس بان گسان اور تب پتن گو تاجرب سس 8 بج وتا اچھی وان مشرقس مغرب ون اوتر گو سورس ما کیسا خطرناک تیمن اس احمد ون لڑکو چھ ڈاکٹر مگر یم ساتن پتہ نکاس کی ٹائم گو تاتی اس بے روزگار لڑکا اس کاروبار کا دکان اس کھولج محنت کر مگر ون اس آمد یہ چھ ڈاکٹر یم چھ کیس گسا اگر تو مفتی حضرات نشن بی اور تو یہ چھ کم کم معاملات چھ وار یہ سورے اپس گم چھ سن پکڑومت یہ اصل مزی می اور پکڑومت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اذا اتاکم من ترضون ایمانا و خلقا یل تہی نشن یی سو یم سنس ایمان است اخلاق است رج یس یی ایمان ایم سنس گا ایمان اخلاق یل ات وسیلہ ذریعہ ایم ہتھیار غلط نہ تہ اج کتی نیرن رت لہذا بس گزارش کران یم چیز کڈو سر آسانی اندو یہ فضول رسم کر دو ختم اس آت مزن اور یور دنک ہینک ننک یہ تصور آسان یہ کر دو ختم اور امس لڑکہ سندس ذہنس من کر دو یہ تصور کہ ثسا کور مالس کور ماج نشن کی سا رٹن عربس من ون فطرت پہ تین یم سات لڑکہ نکاح کار یل سہ پہ خاندان خطر سون زیورات نوان سہ نوان کی سا پہ حش خطر تھی کرو تھی فکر سہ نوان حج خطر تھی دپان بہ دمس ہدیہ تاز ام کر عمری محنت اور میان خاندار بنون ات قابل کہ یہ کر میرے خدمت مے ست کر زندگی گزاری یہ لہذا ام سن مدر تنامت حقدار یہ آسان مہاراج لڑکہ ام سن موج یعنی کور ہز حج یہ ٹارچر کران گرس من نش کہ ٹھے اوندی نا کی ست یعنی اس فطرت کے اصول بالکل الٹ کور مول یم سات کور گھر کڑا یہ ام سات زینان کن امس ام سات راوان کا چیز امس بس کم گسان اللہ تعالیٰ کرین من آباد اس یت کائنات من سسٹم مگر امس چیز نیران یہ امس خطر المناک یہ امس خطر غمناک مگر اگر ام سات تہ پہ گوبر مول امس پہ ام قسم تقاضہ ترائے یہ سیود قتل کران انسانیت یہ سیود انسانیت قتل کران امس پہ یور دین
کوری ماجی ایمیس بچی تربیت آت سٹیجز تا ایڈوکیشن اور یہ سیری چیز یہ گو سانسون ایمیس حیدی دن وول یہ گو سانسون ایمیس گفت دن وول اور علم علمیہ کتنا ہے یہ سی اور روزر امیدوار دیت وہی کہنا شہرس پر کہتے ہیں نکاح ایم موجبن ریجیکٹ گسان حالانکہ حالات سیری بہتر آسان تیم چی ایم موجبن ریجیکٹ گسان کہ سیریس لرکس بینی آدگارس پر پاگاہ قادر کیا تماشی بنو مدیس کیا شاید اسلام سمجھ مت ایسی ہونے ایسی پیروہر ایسی سانہ ایسی نظامی ہم سے سبا اور تیم پتن جیس پھترت اس براک سیری معاملات کرن اللہ تعالیٰ دیلیت قوم اس یک ملت اس یہ مستعروی جہالت و بے خبری ہم لا علمیت